سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. امروز قرار یک گردشی داشته باشیم به تالاب سوستان لاهیجان. این تالاب زیبا در نزدیکی شهر لاهیجان قرار داره. امیدوارم که از این گردش لذت ببرید.